ሻሎም ናይ እግዚአብሔር ቤተሰብ ከመይ ኣለኹም? ሎም መዓልቲ እንሪኦ ምግቢ ብምግቢ ድብል ይኸውን እዩ። ኦ ማይ ጋድ ሊስን፣ ምግቢ ብምግቢ ወንጌል ዮሃንስ 6:41 ጎይታ የሱስ ክርስቶስ ካብ ሰማይ ዝመፅኦ ናይ ህይወት እንጌራ ኣነ ንዓይ ዝበልዓኒ ዘበለ ናይ ዘለኣለም ህይወት ክህሉ ኢሉ ዘፍጥረት 3:1 ጀሚርና ክሳብ 9 ሪኢኹምሞ ከዓ ብምግቢ ብምብላዕ ሃይዋን ከምኡ ከዓ ንኣዳም ብምሃብ ጠፊና ንዘለኣለም ክትነብር ትኽእል ህይወት ካብ ኣዳምን ሃይዋን ጠፍአት ዘይከውን ምግቢ ብምብላዕ ክኸውን ከሎ ንዘለኣለም ዝኸውን ህይወት ዋህ ተዋህበና ንሕና ከዓ ዝኸውን ምግቢ ብምብላዕ እዩ። ኣዳምን ሃይዋን ዘጥፍኦምን ኣብኦም ኣቴና ዝጠፋእናዮን ዝተመረዘ ምግቢ ምብላዕ ክኸውን ከሎ ዝተመረዘ ክብለኩ ከሎ ናይ ሰይጣን ድምፂ ሰሚዕካ ምግቢ ምብላዕ ክኸውን ከሎ ኣነ ንስኻትኩም ከዓ ናይ ጎይታ ምግቢ ቃል ሰሚዕናናት ምግቢ ንበልዖ። እዚ ምግቢ እዚ ክልተ ትርጉም ኣለዎ። ቀዳማይ ጎይታ የሱስ ባዕሉ እዩ። እዚ ከዓ ቃል ኣምላኽ እዩ። መፅሓፍ ቅዱስ ማለት ክርስቶስ ብወረቐት መልክዕ እዩ። ካልኣይ ከዓ መዓልቲ ኮነ ሰሙናዊ ወርሓዊ እንወስዶ ቅዱስ ቁርባን እዩ። መጠን ቅዱስ ቁርባን ዝወሰድናዮን ቃል ኣምላኽ ተቐበልናዮን ወደካ ዘንብብናዮን ብኡ መጠን ህይወት ኣምላኽ ተኻፈልቲ ንኸውን ይበዝሓልና ማለት እዩ። ሻሎም። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሑ ወደልያ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4፣ ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ። እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል፣ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ፣ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ? ገለ 7 ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን፣ ናይ ሃይማኖት ሰብ ምዃን፣ ሃይማኖትካ ምኽባር፣ ዓጢጥካ ምሓዝ፣ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ፣ ሃይማኖት ኣለኒ። እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ምክንያቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካዮ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት፣ ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት፣ ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ? እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን። ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና። እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ። ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅድ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ። ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ቁሩብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ይኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ። ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ
ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተፀሊእ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኽሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስምዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና እስክእትወና ክእሊ መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5:6 እንታይ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እትድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3:15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ መዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንቲ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ይኸውን ስለዚ መፅሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢኸ ኣለዎ መንግስቲ ሰማይ ዝኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዝኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረ ብርሃን ተቐሚጥዎ ዘሎ ክእትወካ ኣይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከምዘይትኽእል ኣነ ቐርብ ከምዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከምዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከምዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ ምንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይ ዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽቱ ናብ ቅድሚስ ፅሩያት ኣይኮነን ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሬት ይኮነትን ኢልካ ብርሃናት ብምሉእን ዘንደሚቐ ንድረአያ ከማ ናብ ቅድሚ ፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይቲ ሰብ ኮይና ኣየናይ ሰናይቲ ጌርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶ እትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ኸመይ ክንቅበላ እዚኣ ድበልኩኹም የሱስ ወንጌል ዮሃንስ 14:6 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህይወት እየ ብዘይበኣይ ካኣትዋ ድኽእል ሰብ በዚ ነገርኩም ብምሉእ ካኣትዋ ድኽእል ሰብ የለን ኢ እቲ መገዲ ኣነ እየ ንዑናባይ ስለዚ ማቴዎስ 11:28 ኣቱም እትፅዕሩ እንታይ ክንገብር ንፅዕር መንግስቲ ሰማይ ክትኣቱ እንታይ ክትገብሩ ትፅዕሩ ፅድቂ ኣምላኽ ክትቅበሉ ገፅ ኣምላኽ ክትርዩ ኣብዚ ምድሪ ትፅዕሩ ዘለኹም ኣይከኣልኒ ኢልዎ ናባይ ንዑ መጀመርያ ኣነ ክዕርፈኩም እዩ ስለዚ ግብሪ ሃዋርያት 4:12 ብእኡ ክንድሕን እንኽእል ኣብ ትሕቲ ሰማይ ንኻልእ ኣይተዋህበን እሞ ንኻልእ ትብል ቃል ከቶ እያ ትብል ምድሓን ብሓደ ካልእ ከቶ የልቦን ስለዚ እግዚኣብሔር ኣቦ ናቱ ፅድቂ ንመን ሂዎ ንወዱ ሂቡ እንታይ ኢሉ ሃበለይ ተቐበለካ ዘበለ ናተይ ፅድቂ ሃቦ እሞ ብኣያ እታ ኢንትርቪዛ ናይ ሰማይ ምእተዊት ናይ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ እያ ትርአ መልእኽቲ ክሪኡ ከሎ ብቲ ኣብ ደገ ሰማይስ ናይ ኣቦ ፅድቂ ኣለካ ድዩ እዛ ናይ ኣቦ ፅድቂ ኸንመን ሂዎ ንወዱ ሂቡ ናብ ምድሪ ንዝተቐበለካ ዘበለ ሃበለ ኢልዎ ሎሚ ኣነ ንየሱስ ክቕበሎ ክእል እየ ስርሒ ፍፁም ገብረኒ ይክእልኒ እንተይልካ ልክ የሱስ ስለይ ከምዚ ሞትካን ከም ተሰቐልካን ከምተሰቂልካ ሞትካ ከም ተሳእካ ብልበይ ኣምነካ ብኣፈካ ኣምስክር ኣለኹ ድሕሪ ኢልካ ሽዑ ንሽዑ እታ ናይ ኣቦ ፅድቂ ናብ ልብኻ ክትመፅ እያ ሰማይናትካ ክኸውን እዩ ኣብየናይ ቦታ ሃልኹም እዚ ዝዛረቦ ዘለኹ ብምሉኡ ናይ ዋላ ሓደ ቤተ እምነት ወኪል ኣይኮነን ናይቲ መፅሓፍ ሓቂ እዩ እዛ ኣነ ፅልዮ ዘለኹ ፀሎ ፀልዩ እዛ መዓልቲ ትሕለፍኩም ፕሊስ ክዝክርዋ ብሕማቕ ኣይደለን እየ እዛ መዓልቲ እዚኣ ክዝክርዋ ሂወት ዝረኸብኩምላ መዓልቲ ኮይና ክዝከረ ደልያ ከምዝበሎ ጎይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ስለዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከምዝ ሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ
ويتا يسوس هيواتكا كم زهبكاني حج لبي هبكالوخ لا تقبلكاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زين يرو أب لوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنك سبعة حمشن بقدس النام بصدقن بقول علتنا أب كدميو كابيت علتنا دحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كرون زحز سيد أنزل دالو وتمت فرحات زبعات إيو ألام لخ مسرت جن نفرحات نيجزار أسمال سألوه أجزي أبير نخلو مكرا موت سأصل أزلوه فرحات مالت كاب تريوتا دعاقامي وي كاب تسمعه وي أب حلو في تاريخ كازور كأننا كانوا صوات وركتن أب قمتي أتي نقدميت كي تغيد ما أسرت الجبر في العطايو كاب سيطان زب دالو وتمت نايف رحات جن هزب أملاك نت أزوات أول ما جدي الله ما تحق زارب كله قدام يوحنا صار بعد عصر شمونته فرحات سقايت رائدة متسئل ناس سقي زمبركاي كتاب فقرة في تسمت جنا نفرحات أو تيات بارو مالت في تسمت الملئت إن أملاك فقرة ترد أتو أملاك كم زفكره أملاك كم زقدس له أملاك كم زحليله يحلفون تسأل كم زي هو زعم من زر الدان سب جن نايف رحات منفس الجسو كم فقد أملاك نقدميت النخدة يزاربني يقبرني يسرحن يقل قلن برب حلو تاريخه أي تحز كلاي نكريستيانات أتئت الحزم ويدو ما كان منق السيطان زلك كأفلات أكونان يزملو وي كونان يأمت حق الدوس كلاي قرمتو صالة شدشته موسيس أقل قلو زنبرا أقل قلو تنحقاقات بمولان كونان يخمز نبرا يوزو الزارب ويدو ما تأقل قلو تتنا كونان يأقل قلو تلوولو مسحات زارب كله كونان يكترقمو خلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدو خامن ودكتن انات سئه داي سبات افتخاري خوانا حدا حدا جيجون سبات ممعران لكيبو ويدو مان دكزارس امرها تورمون تندا قبر زي ساقه كا خوينو يخوننا كايو مسحات زارب كله رميشو مونت حدا كلتن التوم أكريستوس يزلو كنانا يبلو من كأنو يبالو هاور يا باولوس أبرومي شوعات إسان أربعة إسان حموشن حق أملا تزاز أملا فقاد أملا كقبر زي مخالو تداقا قامي موداقو وي أنا مقدر سب انت إيه قبر إلو كم تساقية دحر مرأي أبرومي شو من تحدقن من فسق قدس ماسي خمزيلو نتوم هيوتوم أكريستوس تصورت كنانا يبلو من إلو مغنياتو كريستوسيوس أم مسكال نعين نعاقاتكم من كبل حنسة بأبوه سلو تخننه رومي شو منتقب حارسك عسلسته أم مسكال كآبنا مسحى قدوس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلز رأيلك كريئلك خلناتك مستيات ويك زيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكي زلغايوات ناتكا يكونن ويتو يناتكا هوت مغنيات حات يتني أدام نا كريستوس يوصل زوننكا أي تخنن نخا علي سمع بتز لآخر نزا أمن نا يزل ألم هوتا اللاتو كان موتنا بهوتا ساقرنبر نا كناني نا فردي أي قربنيو بس بلكا دم يسوس هار إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمرو خان دامت أخساكا دامت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلي والله هذا نقر تردع ما تعاك الزارب كله تميتي سياسة 40 سنة سنة إسان حموشن أنا إيه سل رأسي لي قبن كازغول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقريتا ده حدد كايو أي ذكروني تايلو يرسعي تايلو رسعي وطرع ديكونس كم زرسعي رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغيبئو أي تكونن أي تكونني كابزل لخم متسؤو سلام نعاقاتكم ثالثاي نكريستيانات سيطان نموغا تكامل فلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموشة عمت أقلوتي بركد بلا أتعيتو زحزم أبقل أول منا في مجمري حدش يدخلنا لقزي ستكامل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نكريستيانات حموشة شميبوم نقال يوم
أجرنت لك مال تيبلوم نقول يوم جنا خذ حقيات كيت أرخان مال تيبلوم نقول لك اليوم زي عبقا خون كاي خيولوم نقول لك اليوم نيزر منفس على كمبر نقول لك اليوم كابفتصم سيدان أتيكا أمبر السخابة فتصم نعملك تكون أي تخلق أنا من تا يستحسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة تغاب حدث أربعة قايل نقابل قتل حسب مسؤول حسب كابن دادو كوان وي كابن دا عدقي عدي كابتوم صو دلي خاتوم تكونن أبزا ودق تعلم سلزل لها نجد دوني حسب كمس أكا كحن بس وعلو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيل لي كم زيل لي لكا نجد دين أبزا ودق تعلم حسب بعل خاتوم صو زيكونن حسب زور وركاب سيطاني جن يو واتي كول إبراوين حد تشعاته تشد كفتها عمت أطلعك سلزك زي أبير حلف أبو تصدك بزيت حقوص كبقاك كريستوس نتسلك يفولتو نحاتياتك يفولتو دمارتو تسلك خمزوخانه انتاي مريتك تزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات أي كونن أعدك كيون زفترة أربعة تقب حدسك أربعة تايل حساب متيوان أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبقاك كيو كميجرة جنة سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلست تودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخون أي كيدنيو حجيس لزخنة كم أنا على سكاي كلاي جنة ساينس على ود سب كاب عرف كيف سكون له 7% حماء إذا حسب زملو لخبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماء حساب بمس أنا السحال لخبيهم بعد أنا السحاق نبريها حتى أتى إلا نيو سالساي قبلهم التحمق حسب حسبني نو وي كنت حسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حسب كمتيو كنت شو نصوت راك حسب دلني أتيل كاني إيدي كم برالك نسمعك تكيد تري كون يلن أزود وقت عالمي خاد النها كم يركس عرض أتيل كاجن زمت أك حسب أي تجبرون أي تزارون تسعر الله مالتيو لازم أبي ليلو قايل أبدك لا تحسب حسب ما تقال له تقبل دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حسب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادف أساس إسرار بعد تنسى تزور جم سلزلو نهوارها تنت أحد أجم يبل كان بزمت أك حسب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمونغو حسب أمونغو أردن دل في اللي كان لا ليو جبا متعارف كزارة كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشن مسفلت أملاخ تتأرر لعلز بالحي الخلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس له إنا أي بلانه حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تداراري وخم سرح حساب ناب أرد سرح له ما جدي كدامي كلا أي سالس أي معلتي ناتدرج جم ناقوم أس أكيمس متأخر أرد خي تسرح وغلو أفرس سويها كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عود برخت هيوت بملوزي ناوز كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلت ما قدنا برخت هيئتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برخت يقبعن ميزبلو أي أتونيهم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر رأيو أب قزاني رندي نوي حامت أقل قلق كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلق اليوم بمبع لقاس عصر شمونته أنا خمزو قلني دلو حات أتين يكون كون كم كالو أدكا يكون كون كنت شع أب سو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابتنك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلة قلة سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أو قويتا نويح بمتلا يوم بمتقامهم تراي برخت كتبايز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نويح بقويتا سلزي قبركو سلزي قل قلكو نيا قل قل الشم سلزي بالله كم زقب باقي هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاودك تايت بارخ إيفيسون حدا سلستة قدامي بيتروس سلستة شعاته قالت يا سلستة عصر سلستة عصر تربعتين بارخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكيمونا بيوت كدمتة أومس أتخط رغبون بر بسنا كان بودك كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمتة بارخ يل جن أينت أم أينت اللي قد أملا خير لما رتا يكونن كنت أومن كنت اللي كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نأملا خدلنا فقري نزبا أملا خن رأسنا زلنا ها نيم عباي دليت ديكونو بوز ما تجله فليخو
بحج زم حزف تريلن تدكون كرستوس نخوتي تسئل نبل علينا مستر برخات كرستوس يسوسيو عبدخا ما ود قد لهم املكتنا دو املكتكم عمشاي سبات سيطان كاسر على كريستيانات ماكل في الله تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كلا قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري ثلاثه عمد نايت مالكو حليفه فيليب ثلاثه تشعاتق 710 دحري زلنا حدكو نابت قدمه يدل عصب عوت بخريستوس يسوس يغويل له زخدل دلو مجدي كريستوس يبحال زلوا اب كريستوس كروخ بدلك اب كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودك كايو ان العال حجها الو دفرحك منفس بعلو هوني أبو عمرو حامسيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمالا خاليئة لومي خاليئة أبساء كنوس خازق ببع حقي ناي تمالا بوزي حدا ذكرك تديت مرعوان يركان عاء تديت مرعويون يركان عؤو أبزا عد تديت متن يركا أبتا عد تديت نبرن يركا أبسرح تديت أطن يركا إزو بيزنس تديت جمرون يركا أبزو يتغسيان تديت خيد يركا أبسفرا تديت عين يركا مسكستو تديت قوارابت ويدما تديت محزون يركا مسكستو زقبر كا جيغاتات سحب انت يتحقق تزبل اذن نمصك ساقك كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو عند حدك غويل لو خبلو اجو اجو شادي شاي ازي بزغر مغدي كريستيانات كساق يتخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوه تنبيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد انا حضركم كوينو قالت ميتوس حدا خبر 14 املخ منفس تبعت فقر الراس خامك زامبر منفس فرحات ايهابنان سلاز زجدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاطس مستفله خرعد زوت تخوينو كاب املخنا املخن باملخنا كورنا قالاي كاب حلمي سيطان الحلم طعم يتكملو سباتكم موتو ابو عد حو حرتي ازمات كموت يرئكم كدهو يخلهم كتقميو كاب صراح كتبارروا كتشنقوا كتبعصوا كقدقوا سبات كريهم كلهم ملو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخ اذا حسب لي سنايتلكم فريسو فريسو فريس اي ترعدو في ابيهر زعباكم زحاسوا ابزيد الله ابليت يلم املاح كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده خلو كن حلم كبر بعتي بقس قداماي بلو مع تحسوا زقب وعلك تحلم تخلي خا مكبب حمشي معرف حدا كلتن بلو مع تحسوا وعلك كلاي اب ايو شامنا معرف حلم وي سيطان حلمي يسدد سالساي سغا خاز دليو ايو واتي كل يهودا حدا شمون تنچعتن يحلمنا نا ول الرخوسو اما قرا شخا مات يوس حدا معرف اب كله اب زفتره 30 شعاتن جمرك املاح كحلمي يلقى ذا كل حلمي امين ون مالت ايكونن كاب املاخنا املاخن باملاخن زي كونه كتفولط بتعمي قليل نحد نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوينو تقبلو زياده خلقن مبغسي ناتكا ناتي حلم زي كونه ازقاليو ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر خونه نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلا ايزومصو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغو يلو زصلوخ من زخون دولو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انا زامنكم متان كفرس بك دانيال 3:10 مساتو سيدرق مساقد نغول شوعه تشاي تحوق قاصلو نتزا امنو متان كملسو لز دوبل على تصلخايو قال اي قال اي اغزابير املا كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو تصلخايو تشكبر ثالثه زياده كله كن انتو دونغي خم قال املا كم فقاد املا كم لب املا تصليخا سلاذ كركايو مصحاف كزارو كله قال ازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغوي يزبل عند حد دونغي كاسي يفقركالو مالتي حنا صلي ايوازي كون اغزابير سي كم بعل سامييل كاب دانك سابير شبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونغيا يوسف دونغي تولد ابراهيم سندراهل صلي ايوازي كون اغزابير سي اسرائيلن جبت عند بحالا كارتا اب عالم دو كبلي اغزابير املاح نيسا ابراهيم اسان حمشن عمد كدونغي خلو زرعه املي اجوخاتكم انت دونغيو مدري دغوز سباتن كابخون كاب صلوتكم دولدو انقوا دونغي سلام.
هيوت كازلوت ناب كرسوس زتأمنت عميق تمرت مسحاف قدوس كيف رونك تمهارو تدليو بغلت مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدم معي بمجدي ايميل ناب كيف رون انستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدم سنت عفون استدالوه تمرتي ناب إيميلكم يسددلكم اتيكال اي بمجدد دحرقز kevronministry.com اتيخوب بممزقاب كتمهارو تخلو نزبالة صحابيتا اب سكرين زلو تليفونات دولونا استفلالي حاناتن عميقن فلتأتك الأملاخ زحزت ورحاوت متحيث برهان مركاب بلسعد تليفون وإيميل توقسونا. سلام كميت أنحكم كبرات خطات التمدبنا متحقق لسك زارب كله أو جبرها ورد عصر تجعته كست فقد عسرة في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخل التعمد قال أملاخ ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالت قال أملاخ زعاتو وانتو زرقحون أماني الأملاخ زعاته وانتظر قحن قطر كتما هاجر برخة زي أبيري عسلا إمو سكامز نكبر قولو سير بعات عصر شدشي إذن أبخاتكم تنقري دبدا بي نابلو دوك إياه قلتكم كمز نبب قبروه أبلو دوك إياه إذن أبردك أبخم كم تنبب قبروه إزميلو مقدسان سكامز قبروه أبيتو كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سنحة مرتن بحجي خاء أبصبح للوكو فيديو متانك متساكم تتباريخكم لخالو أتمتانك بتصح أبتحت زلا أبيتوب أبوستل حنشو منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تيب تأيح ملكة أو أوا بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متانك متأكم تا دول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخ آتيكم تباركم.